عسلامة مرحبا بكم مرة أخرى. اليوم باش نشوفوا أول بروجي في البريباراسيون على سيرتيفيكاسيون ماس تاع الوورد. نورمالمون عندي بروجي هذايا باش نجم نخدم بيه كلكو تاش نشوفوا نتعلموا بيه كيفاش نستخدم الوورد. بيان سور مش لي بريباراسيون سيرتيفيكاسيون كاو تنجم جوست واحد يحب يتعلم كيفاش يستخدم الوورد 2016 2019. دونك عندي تكست وعندي في الاخر بالكل ان انسامبل دي تاش. الكونتوني نتاع التكست مش مهم، اللي يهمنا هما لي تاش. دونك باش نبدا بالتاش الاولى اللي هي au bas de la première page trier le tableau en fonction de son produit par ordre croissant. دونك باش نمشي لاول باج هذه، في اخرها عندي التابلو هذايا برودوي. كيف نعمل السيليكسيون نتاعي باش تطلع لي، باش يعمل لي سيليكسيون نتاع توت لا تابل كلها. دونك يكفي اللي نعمل كليك دونك لهنايا تطلع لي لي زوبسيون هذوما. en plus نجم نطلع des autres options avec clic droit et نجم نشوف autre option كيف نمشي للتابل properties. bien sûr عندي لهنايا لي lignes لي colonnes des cellules dimensions و alt text. دونك هذوما bien sûr تو نشوفهم en détail ما نستحقوا حاجة، مي اللي يهمنا توا هو اني كيف نكليكي على التابلو تطلع لي منيو جديد اسمه تابل تولز فيه الديزاين. في نتحكم في الديزاين متاع التابلو متاعي، نجم نبدل الديزاين بالطريقة هذه وإلا اللايوت. دونك اللايوت باش نلقى فيها بليزيور اوبسيون منهم السورت اللي هي التري. دونك باش ننزل على التري باغ ديفو تجيني أول ليني أو الكولوني البرودوي أو السيلول معناها. نجم نبدل بيان سور نختار البرودوي وإلا السوم دو تري وإلا السوم دو تري 2. بيان سور نجم زادا نبدل حسب التيب معناها إذا كان باش نعمل تري سلون دي تكست وإلا سلون دي نومبر ولا دات، ونجم نعمل ascendant وإلا descendant ordre croissant إلا décroissant. parfois par exemple يطلب مني باش نعمل تري par produit، وإذا كان عندي le même produit يعمل بار سوم دو تري مثلا نولي في الأولى في الكاز الأولى نختار برودوي وفي الكاز الثانية نختار سوم دو تري. دونك احنا مطلوب منا برودوي اوردر كرواسون. اوكي دونك سي بون. كان تلاحظوا تابلو تبدلت ولت عندي A B C etc مرتبين. دونك التاش الأولى كملناها. دونك التاش اللي باش نكملها جو في لا souligner. Donc, tâche الثانية configurer le tableau, tarifs et produits, bon, les connaît normalement, de manière à ce que les titres des colonnes se répètent sur la page suivante. Donc, نرجع التابلو متاعنا. شنو مطلوب مني؟ التيتر الليني هذايا حبه يتعاود في لي باج الاخرين وما يكون موجود التابلو متاعنا. دونك باش نرجع تابل تولز لاي اوت وعندي هنايا repeat header rows. فوالا. Donc, le produit, somme de tri, somme de tri 2. من غير ما نبقى نعمل في دي كوبي كولي. bien sûr il est adjustable، معناها تنجم تتبدل حسب كي نطلع التابلو ولا كي نهبطو. دونك تتبدل اللينيا. دونك دوزيام تاش كملناها. troisième tâche مطلوب مني dans la page 2. ok عندي deuxième page créer un tableau à partir du texte date creation. ok ce tableau doit comporter 5 colonnes couvrant toute la largeur de la fenêtre. donc عندي date creation هذه باش نصنع منها un tableau حتى هنا باش نعمل منها tableau de 5 colonnes normalement اللي هم les 5 هذوما date de création heure son image thème. مطلوب مني انه يكون على la longueur de la fenêtre. donc بالعادة باش نعمل insertion تاع تابلو نمشي insert table. bien sûr نجم نعمل direct insert table ويجيني par défaut، مي لازمني نتقيد بالحاجات اللي يطلبهم هو. دونك نعاود نرجع insert table ونمشي draw convert text to
table خاطر هذايا c'est un texte باش نبدلها لتابلو. Donc number of columns نحط 5. Bien sûr autofit behavior normalement مش automatiquement باش يكون à la longueur de fenêtre. Donc bien sûr الجماعة اللي عندهم l'office en français باش تكون مختلفة الكتيبة شوي mais normalement نفس البرانسيب. Donc voilà normalement فما tabulation لهنايا donc باش نخليها اللي هما les textes séparés par des tabs. ok voilà هذه troisième tâche. Quatrième tâche, dans la page 2, à droite, deux modes de lecture. Ok, mode lecture. Insérez une note de bas de page. Coupez le texte remarques, se complète mutuellement. Ok, et collez-le dans la note. Ok, donc on dit juste quel mode lecture. فتشوا على mode lecture هذه. في باش نعملها note de bas de page. Donc نمشي الريفérence. هذه insert footnote. Donc normalement je vais cliquer ici voilà وعندي هنا texte remarque اللي طلب مني اني نعمله couper ونجي نحطه لهنا voilà. Quatrième tâche done. Ok, donc tâche 5. Dans la zone située entre le paragraphe décrivant le mode de lecture et le titre programmation séquentielle اللي هي وين هذه voilà. Donc entre mode de lecture programmation séquentielle يقصد الزون هذه. شنو مطلوب منا؟ ajouter un diagramme de processus simple en chevron. Ok, insérer dans ce diagramme le texte suivant de gauche à droite. Donc lecture aléatoire باش نعمل copie باش نبدا نحط بالوحده insérer dans ce diagramme. ok اللي هو processus simple en chiffron. donc نجي لهنايا insert smart art. bon يطلعوا لي الليست ensemble تاع لي smart art الكل. bien sûr احنا حشنا كان بلغة processus in English process. donc نفتش على اللي مطلوب مني normalement هذايا normalement اللي هو processus chevron simple اللي هو normalement basic chevron process. donc je choisis sinon فما plusieurs options اخرين mais هو هذا شنو طالب. ok voilà. في التكست الأول je vais cliquer ici CTRL V. bon باش نعمل coller نرجع لهنايا mode pause copier نجي لهنايا coller. bon في السيرتيفيكاسيون دو بريفيرونس لي مو اللي تلقاهم مسطرين كيف ما هكا ما تكتبهمش بايدك تعمل كوبي كولي دي تكست كامل. بيان سور تنجم تستخدم كنترول سي كنترول في مي جوست انا حبيت نسهل لكم نوضح لكم الحكمه كيفاش نعمل بالضبط. فوالا دونك عندي الشيفرون بروسيسوس شيفرون سامبل دو غوش ا دروات وعندي التكست اللي مطلوب مني. سي بون. cinquième tâche done. ok عندي بعديك هنايا ajouter le texte vidéo. ok donc باش نعمل كوبي التكست هذايا كوبي وين باش نزيدوه aux propriétés d'état du document. donc le propriété نتاع لي دوكيومون بالعاده نلقاهم في الفايل. مطلوب مني في l'état اللي هي نورمالمون هذوما لي propriétés باش نفتش على state in English خاطر الوورد اللي عندي. donc مش موجوده نعمل show all properties afficher tous les propriétés. donc voilà le statut نجي لهنايا ونعمل الباست. سي بون.
16e tâche done. Et enfin, 7e tâche, مطلوب مني afficher les symboles de mise en forme des tabulations dans le document. Veuillez à n'afficher aucun autre symbole de mise en forme. Donc normalement les symboles de mise en forme نجمو نلقاهم لهنايا كيف ما نجمو نلقاهم في الفايل نفس البرانسيب. Donc je vais faire customize display هذه. Donc شنو مطلوب مني بالضبط quel symbole. Veuillez n'afficher aucun autre symbole, ok, mais en forme de tabulation. Les tabulations اللي هي هذايا tab character. Donc ونحي الobject الانجرز. اوكي اذا كان طلب مني اني نخليه راني خليته مي هو قال نافيشي aucun autre symbole. Donc لازم نحيه. اوكي et voilà. هذا السبتيام tâche كملناه. Donc remarque normalement هذا le premier projet. Donc استنونا في le deuxième projet. Au revoir.